بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرنا سارے ٹھیک ہوسو تے اللہ تعالیٰ نی پناہ چ ہوسو۔ میں تساں نا میزبان وقار احمد، تکی رہے اپنا فیملی یوٹیوب چینل ڈڈیال وائبس۔ ویورز، سردیاں نا کافی مال آیا ہوا، میں سوچیا کہ نہ اپنے تکنے آلے کی، اپنے چاہنے آلے کی اج نویں ڈیزائن چیک کرائی جان، جس نے وچ ریڈی میڈ بھی ہوسن اور انسیت کپڑا بھی ہوسی، بکاں نے بھی ہوسن تے عام کپڑے بھی ہوسن۔ پہلے تے ایہہ گل تکو، اساں کارپیٹ بھی اج نواں پایا اپنی دکان وچ۔ سب تو پہلے جیہڑی بک چیک کراساں، او ہے توکل نی۔ توکل نی ماشاءاللہ اللہ تعالیٰ نے ذات کافی عروج دتا ہوا، نویں نویں ڈیزائن اچھنے، نویں نویں کپڑے اس طرح بنانے اور نویں نویں سٹائل ہونے۔ اگر پرنٹڈ سوٹاں پر تکیا جائے تو نویں نویں ڈیزائن، سٹچنگ ڈیزائن ہونے، مثلاً گلا شلا ڈوریاں آلا، بازو کف سٹائل، چوناں آلے، گھیرا گول، سٹریٹ، لانگ قمیضاں، ٹیل آلیاں، اس طرح نے اج کل کڈنے پے۔ لیکن توکل آلے جیہڑی نویں بک لانچ کیتی، اس نا ناں آ ماہین۔ اے پیچ لیدر اپر ہے، بہت پیاری بک ہے اور بہت پیارے سوٹ ہیں۔ 13 ڈیزائن ہیں، 13 کلر ہیں اور 13 ہی سوٹ ہیں۔ تساں کی سٹیپ بائی سٹیپ چیک کراساں، کچھ ڈیزائن چیک کراساں اس نے، تاکہ کیونکہ اساں 16 نی 16 تے 13 نی 13 ڈیزائن اساں نہ سالی سکنے۔ تے تساں کی چند اک ڈیزائن سالساں اور باقی ورائٹی تساں کی ریڈی میڈ چیک کراساں۔ سب تو پہلا جیہڑا سوٹ چیک کراساں نا، آرٹیکل نمبر ہے 7845، کلر ہے اس نا گرے، ڈیزائن بھی بہت سوہنا، بہت پیارا۔ کڈھائی بھی سوہنی ہوئی۔ اچھا، پہلی باری یہ سوٹ کھولن لگے ہیں، اس تو پہلے سوٹ اساں نہیں کھولیا۔ اے ہے اس نی قمیض، کپڑا بھی بڑا سوہنا لگا ہوا، کڈھائی بھی سوہنی ہوئی وی، کمبینیشن بھی بہت پیارا ہے۔ ڈارک گرے کلر ہے، اس نے اپر جیہڑا سیکوینس لایا نے گولڈ کلر نا، تے نال ہی اس نے چ انگوری کلر نی کڈھائی کیتی نے۔ بارڈر بھی سوہنا بنتا وا، مڈل وچ جیہڑا پینل ہے او بھی سوہنا آیا، تے گلا بھی اس نا بہت پیارا آیا۔ اے ہے اس نی شلوار، بہت نائس کپڑا آیا۔ اور اے ویورز اس نے بازو، کھلے ڈلے بازو بننے اس نے۔ تے پیور وول نی ہے نال شال، بالکل سردیاں نا دشمن۔ آنے کالے سوٹ وچ ڈولا چن بدلاں وچ لگدا ہے۔ کالا سوٹ تے ہمیشہ اساں سالنے آں، لیکن اس بکے کالا رنگ ہی کونی، اساں کیا کراں، کدھر جاؤں؟ پھر اساں ہے کہ نہ اساں جامنی کلر سوٹ سالاں۔ سوٹ بھی بہت نائس ہے، بہت سوہنا آیا۔ اس نے جی جیہڑے بنائے نے نا ڈیزائن تے کلر بالکل بکھ ہن، اور ساریاں کلر وائز ساریاں ڈسٹی شیڈاں۔ اے ڈیزائن تکو ویورز، بہت پیارا آیا۔ لائٹ پرپل جا اس نے پر لائٹ پرپل اینڈ پیچ کمبینیشن ہے۔ اے ٹائی اینڈ ڈائی سوٹ ہے۔ اگر تساں کولوں اس کی تکسو نا، اے ٹو ٹون کپڑا آیا۔ اے پیچ بھی ہے تے پرپل بھی ہے۔ تے کڈھائی بھی اس نے پر دو کلراں نی کیتی نے، پیچ بھی کیتی نے تے پرپل بھی کیتی نے۔ اس نے پر سیکوینس تے دھاگے نا استعمال زیادہ کیتا نے۔ اے اس نے بازو نے۔ کپڑا بہت پیارا ہے، بہت نرم ہے، اس طرح پتہ لگنا اس سے روں نہیں ہونا، اس طرح کپڑا دسنا۔ اے شلوار ہے تے اے اس نا بیک پلہ۔ تے جیہڑی شال ہے ویورز، پیور وول نی اور بہت کوالٹی والی چیز ہے۔ بہت ہی سوہنا ڈیزائن ہے، بالکل لائٹ تے سافٹ ہی شال ہے اس نی۔ ہن آپ سم ٹائم ہونا شالاں بھاریاں ہونیاں، وزن دار ہونیاں، اس طرح نہیں، بالکل لائٹ شال ہے اس نی۔ انشاءاللہ اتھے سوٹ لاسو، تساں پتہ لگسی واقعی جیہڑا نا اساں بہت اچھی چیز گھندی ہے، کیونکہ اساں کوئی جیہڑے ڈیزائن اچھنے، اساں اوہے ڈیزائن زیادہ تر اپنے یوٹیوب پر لانے آں، جیہڑے آؤٹ کلاس ہونے، ہٹ ڈیزائننگ اساں اپنے یوٹیوب پر لانے۔ کلر سارے سوہنے ہن، لیکن اساں تساں کی ہن سالنے آں بالکل بکھ جا رنگ، بالکل اپ ٹو ڈیٹ اور سردیاں واسطے صحیح وارم کلر ہے۔ اے بک اس کول کچھ دیہاڑے ہوئی گئے آیا واں، لیکن اساں ہے کہ اج بنائی ہونا اس نی یوٹیوب۔ سارے ڈیزائن ہٹی تے۔ ہن تکو گلا اتھا پورا وی آنی سکنے سن، لیکن نا گلا اتھا ادھا آندا، ادھروں وی ادھا آندا، اتھوں وی ادھا آندا۔ اے بالکل یونیک تے بخش ڈیزائن ہے۔ اس وچ سیکوینس نا استعمال زیادہ تر کیتا گیا تے دھاگے نا، اور کلر ڈارک گرین تے بلیک مکس کیتا نے۔ اے وی ٹو ٹون کپڑا آیا۔ سیکوینس دا دھاگا تساں تکی سکنے ہو، کالا وی لگا وا، دھاگا وی اور سیکوینس وی ٹو ٹون ہے۔ کڑھائی وی بڑی سوہنی ہوئی اس نے، پر بارڈر وی تکی کنے ماشاءاللہ بہت سوہنا آیا۔ اے سوٹ میں ہن بارڈر تکیا اس نا، اے بڑا پیارا بارڈر بنایا نے اس نا۔ بس اے ایسی شلوار، شلوار وی بہت نرم ملائم تے گرم، بہت پیارا کپڑا لایا نے اس۔ تے بازو وی اس نے بہت پیارے نے، بہت اچھی ڈیزائننگ ہوئی وی۔ کالا کمبینیشن جس سوٹ پر لانے نا، او سوٹ پیارا ہوئی جانا، کیونکہ اسے کالا کلر کونی بایا نے، لیکن ہر سوٹے چ کالا کلر بایا نے کڑھائی نا۔ تے اے ہے اس نی نال شال، شال وی یقین کرو ریئلی نائس ہے، بہت پیاری، ہلکی تے وارم، گرم۔ بہت پیاری شال ہے، بنارسی ٹچ وی ہے اس نے چ، تے گرم وی ہے، چادر وی بڑی ہے۔ سردیاں چ ویسے وی بندے کی بکل مارنے نے اچھنی ہے کم۔ تے باقی سوٹ تساں کی دساں وایا پکچرز۔ ہن تساں کی دساں ریڈی میڈ۔ ریڈی میڈ وی کافی فیشن وچ اج کل پرنٹڈ۔ کپڑا آیا ہے کھدر نا، لیکن کھدر امپورٹڈ ہے، باہر نا کھدر ہے۔ اے اساں نے خود سلائی کرائی ہوئی۔ سائز ہے ویور سمال۔ اے اساں نے بکاں نا ڈیزائن ہے، او اساں ٹریس کرایا سی۔ گلا تکی کنو بہت پیارا بنتا ہوا، کالی پائپنگ کیتی نے اس نے پر، کلر وی کالا آیا، لیکن اے اس کی ہے نا اجرک سٹائل۔ تے اپر لگا ہوا اس کی بینڈ، مینز کالر جیڑا ہونا نا، او والا۔ کمبینیشن وی سوہنا، ٹسلز وی سوہنیاں، اور سب تو سوہنی جیڑی چیز ہے نا ویورز، اس نے بازو نے۔ بازو کی پف وی بنائی سکنے ہو، جس طرح اے چیز ہونی۔ ایسا کری پف وی بنائی سکنے ہو، تے کھلے وی چھوڑی سکنے ہو۔ اے تساں نی اپنی مرضی ہے۔ اس نے سارے ڈیزائن بنی جانے، کیونکہ اکثر لوگ اے زیادہ اس طرح رکھنا پسند کرنے۔ تے پلین اس ٹراؤزر ہے۔ پراپر جیڑی ٹراؤزر نی شیپ ہونی ویورز، اساں او رکھائی دی۔ سمال سائز ہے۔ تے سٹچ وی ریئلی نائس ہے کہ کپڑا انہاں نا خراب نہیں ہونا، چھسنا وی نہیں۔ اور اج کل جیڑے نویں سٹائل نی جیڑی سلائی ہے نا، ڈوری پائپنگ نہیں لیکن ہیڈ پائپنگ ہے۔ اکثر جیڑے ڈیزائنر سوٹ ہن، سفائر، ماریا بی، کھاڈی، لائم لائٹ، اس طرح نی انہاں نی سلائی اس طریقے نال ہے۔ تے سلائی بہت اچھی ہوئی ہوئی ویورز اس نی۔ اگے تساں کی اساں کپڑا چیک کرایا کھدر نا، لیکن ہن اے جیڑا کپڑا آیا، اے کپڑا ہے دھنک۔ دھنک وی بہت زیادہ فیشن وچ ہے۔ اس کپڑے نا فائدہ ہونا کہ اے کپڑا ٹکنا نہیں۔ سائز ویورز لارج ہے، پرنٹ نائس، اچھا پرنٹ ہے۔ گلے نا ڈیزائن وی بالکل اس نا آیا بک۔ سائیڈ پر لیس لائی نے، وچ لائی نے ٹسلز۔ تے اس تو بعد اساں آئی جانے بارڈر پر۔ بارڈر پر بائی نے جالی، جیڑی تساں پتہ کہ اکثر اوقات لوگ آپو سلائی کرانے نا، اے جالی بوانے۔ اس جالی نی قیمت وی ماشاءاللہ سلائی نال ٹھیک ٹھاک ہوئی جانی۔ تے اینڈ پر ہے بارڈر پر لیس، نکی جی لیس ہے، جس طریقے نا پرنٹ ہے اس طریقے نی لیس لائی نے، تاکہ اس نے زیادہ سٹینڈ آؤٹ پے۔ تے ویورز، لارج نال تھوڑی شلوار نما ٹراؤزر ہونا۔ اے تکو، اپنی شلوار نی ریپ اچھنی پی۔ تے نیچے جیڑا ہے نا، لایا نے اس کی جالی، تے جالی پر نیچے لیس لائی نے۔ تریا کپڑا اساں سالن لگے ہیں نا، اس نا ناں ہے مرینا۔ اے وی سارا اپنا کپڑا بائی کیتا گیا آ۔ اے وی بس سائز میڈیم ہے اس نا۔ اس نا وی مینز کالر اپر لگا ہوا، میڈے چ سلٹ ہے۔ تے اس نے نال پائپنگ کیتی نے کالی، ٹسلز وی کالیاں لائیاں نے۔ اس کوئی وی کلر گھنو نا، اس کالے پائپنگ کری نا، اس کالے ٹسلز لاؤ، اے سوہنیاں لگنیاں۔ تے اس نے پر وی جیڑے ویورز جیڑے آئے پف سٹائل، اساں بازو اس نے بنوائے، کیونکہ اے بہت فیشن وچ ہے۔ اس تو پہلے جیڑے اساں نا، اساں ٹراؤزر پر بنوائے سن۔ تے اے اس نے ویورز ٹراؤزر۔ میڈیم نی پکی ریپ آلی ٹراؤزر ہے، پکی جیڑی پینسل شیپ ہونی نا، اس شیپ نی اساں ٹراؤزر بنوائی ہے اس نی۔ تے سائز سارے صحیح لبھی جاسن، سمال، میڈیم، لارج تے ایکسٹرا لارج۔ دکان تے اساں بند کری اوڑی، لیکن اے دکان ہن کھلی گئی۔ دوبارہ سلونیاں، ریوڑیاں، پتاسے، تے اے بھائی وی آپوں وی جیڑا ہے نا کھلو گیا اتھے۔ تے جائی رہے ہن کار۔ اے ڈڈیال شام نے مناظر ہن۔ دکان بند کرنے تو بعد جیڑا ہے نا، اے صورت حال ہونی۔ کچھ دکاندار نسو نس رکھی ہونی، تے کچھ دکاندار جیڑے نا، او بس بیٹھے ہی رہنے۔ مغرب نی نماز ہوئی گئی، اج اساں پیدل ہی کار جائی رہے ہاں۔ اساں چلو نال ویڈیو بنائی کنساں، تے نال ہی جیڑا آ پیدل واک وی ہوئی جاسی ساڑی۔ اس خالد نی دکان سب تو پرانی دکان منیاری نی۔ تے اے جیڑی گلی ہے نا، اے گلی نیچے نارکلی بازار جانی۔ اے ساری کریانے نی دکان۔ شجاع ہوٹل والا پلازہ، کیونکہ مشہور ہوٹل نی وجہ تو ہی ہے۔ اے پار علی پلازہ آ۔ تے اے اگے جیڑا ہے نا، اج اسی ملک محمد خان پلازہ، اے نواں پلازہ تیار ہویا سی۔ آئی گیا اس اپنے کار۔ اسے نال تساں کول کنساں اجازت، اپنا بہت سارا خیال رکھیا ہے، نیک دعائیں یاد رکھیا ہے۔ اللہ سوہنے نے حوالے۔